هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي أمر ربك، كذلك فعل الذين من قبلهم، وما ظلمهم الله ولكن كانوا أنفسهم يظلمون۔ کافر رہچار نہ انت بید ہمے چیزے کہ بیاینت آیانی گورا فرشتہ یا بیت تئی پرورتگار حکم، ہمے پیما کتگ ہمایاں کہ چہ اشاں پیسر انت۔ اللہ آیانی سرا ظلم نہ کتگ، بلے آیاں وتی جندانی سرا وت ظلم کتگ۔ بزاں اے کافر ایمان نیاراں و ہمے ودار آینت، انتظار آیاں کہ فرشتہ آیانی ساہانی درکنگا بیایاں یا اللہ عذابانی آیگے وداریگاں۔ بزاں پیسرگیناں ہم ہمے پیما سرکشی و نافرمانی راہ گچین کتگ، پمشا آ اللہ عذابانی حقدار بتگاں۔